پیسر ما ہرچی اشتاتا بنندے کہ عمل یا بی این پی والا دمانا پدا مرچی واٹس اپ دیا کہ سر ما برتا۔ ہمے واسطہ سجی اگا بنندے ما شکریہ ادا کنا، اگا دریا سر بنندے۔ الحمدللہ رب العالمین۔ الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی سرے غیرت مندیں براتاں، نوجواناں، کماشاں، حق دو تحریک اشی آواز کہ مرچی پورے دنیا یا شنگ و تالان ہے۔ کہ حق دو تحریک کجا چہ شروع بیتا؟ حق دو تحریک بانی کیا؟ حق دو تحریک واسطہ قربانی شروعات کیا داتا؟ آ سرے غیرت مند عوام ہے۔ انی ما چیزے روچا پیسر آسٹریلیا ءِ نمائندہ ہمارا فون کاں کہ ما کراچی ءَ شمارا ملنے۔ ما شتے کراچی ءَ، آودا بھی سرے حق دو تحریک تذکرہ آسٹریلیا ہم بھی۔ یہ ہما حق دو تحریک بانی، حق دو تحریک واسطہ جہد کنوک، آئی واسطہ قربانی دوک، سربندر غیرت مند عوام ہے۔ اشیا بعد پورے بلوچستان تحریک تا شامل بھی۔ اشیا بعد پورے بلوچستان نوجوان و مات و گوار اے تحریک توکا شامل باں، بلے آغاز و بنیاد سر عوام ایر کتا اے تحریک۔ ما لوٹے کہ ما 2 سال ہیں، 19 اگست 2021 کا اے تحریک آغاز بھی سر کراسا چی۔ اے 2 سال دورانا ما بازیں کامیابی مارا بھی اللہ پاکا داتا۔ اے دوئیں سال آزمائشے گا بھی۔ اے دوئیں سال دورانا مئے سر آپریشن ہم بھی۔ اے دوئیں سال دورانا حق دو تحریک قیادت قید کنگ بھی۔ مارا کیا قید کو؟ مارا کیا بند کو؟ مئے لوگانی سرا چاپا کیا جا؟ مئے مات و گوارانی دست کیا پروشتا؟ مئے چادر و چار دیواری کیا پامال کو؟ اے دورانا دوئیں سالا اے مشکلات بھی مئے سر اتکا۔ ہما قوت، ہما 40 سال ٹولا کہ ادا مئے زمینانی سرا قبضہ کتا، ہما 40 سال ٹولا کہ دریائے ٹالرا چہ بتا زرتا، ٹالرانا اجازت داتا، ہما 40 سال ٹولا کہ ادا مارا پیناڈول داتے نہ کتا، کرشر شیشہ داتگی۔ ہما 40 سال ٹولا کہ ادا مئے عزت حفاظت کنگا ناکام، مئے چادر و چار دیواری حفاظت کنگا ناکام، آ وقتی کہ سیاسی میدانا ناکام بھی، عوامی جدوجہدا ناکام بھی، وقتی کہ احتجاجا ناکام بھی، گڑا فیصلہ کن کہ ما اسٹیبلشمنٹا گوں سرکارا ہمراہداری کنا و فوج و پولیس سے ذریعہ اشان دبائنا، اشانی سرا مقدمات کنا، اشانا قید و بند کنا، اشانی دپا بند کنا، اشانا ما دبائنا، اشانا ما دھمکی داں، اشان کوئٹہ جیلا براں، اشان کرائم برانچا براں، اشانا 16، 16 ایف I R کنا، بلکہ احتجاجا یل دیاں، منی خلافا یل دیاں، اے جدوجہدا یل دیاں، اے تحریکا یل دیاں۔ بلے الحمدللہ مرچی ما میدان تہا ایں، وت وتی لوگانی توکا قید آں۔ مرچی ما جدوجہد تہا ایں۔ مرچی آ وت حیران و پریشان آں کہ ما سرکار کو ناکام، ایف I R کو ناکام، قید کتا ناکام، پولیس استعمال کو ناکام۔ جدوجہد تیز ایں، تحریک انگت دیما روگا ایں، جدوجہد انگت دیما روگا ایں۔ گوشی حق دو تحریک ءَ چی داتا؟ حق دو تحریک ءَ چی داتا؟ تو 40 سال ایم پی اے بیتگے، 40 سال ادا ماہیگیرانی ٹوکن سرا لین بیتگا، ٹوکن بدے، تو ناکام بیتگے، حق دو تحریک ءَ ٹوکن ختم کتا۔ اے جدوجہد ءَ ختم کتا۔ اے جدوجہد ءَ ختم کتا۔ انی پدا تو کوشش کنگا ئے۔ ما گڑا ہمے طے کو کہ 2 سال ما جدوجہد ءَ ایں، 2 سال محنت ءَ ایں، ٹالر مافیا ءِ خلاف، بارڈر مافیا ءِ خلاف، اے لینڈ مافیا کہ مئے زمینانی سرا قبضہ ئی کتا، ایشی ءِ خلاف، ہما ڈرگ مافیا، منشیات فروش کہ مرچی منشیات ءَ مئے نسل تباہ کتا، تو ایشا ناکام بیتگے۔ مرچی آ گوشگا ایں، مئے کرا زر ءَ، مئے کرا دولت ءَ، شما بلے احتجاج کنے، شما بلے ریلی کشے، شما بلے جلسہ کنے، مئے کرا دولت ءَ، ما مردمانی ضمیر ءَ بایا زیراں۔ آ نشتگاں وتی گوادر ءِ بیٹک ءَ مشورہ کنگایاں کہ 2 سال ءَ شا جدوجہد کتا، منی کرا زر ءَ، منی کرا دولت ءَ، من ناجائز دولت کمائینتا، اشانا پیناڈول نہ داتا، پیناڈول زر ما بینک ءَ جمع کتگا۔ اشانا ما آپ نہ داتا، ما آپ زر جمع کتگا۔ زاناں مارا دولت ءِ آفر نہ رسی؟ زاناں مارا ادا کروڑ، 2 کروڑ، 10 کروڑ ءِ آفر نہ رسی؟ ما انچو نالائق ایں؟ ما بھی بلوٹتے، مارا بھی سور گوما مارا توڑتے، سور مئے لوگا آرتے تنتے۔ ما بھی بلوٹتے، مارا پلاٹ و ایکڑ انبار مارا رستگتا۔ ما بلوٹتے، مارا دولت، دولت مئے دست درا، ہر تا پیش کتے، مارا مگوش، مئے میری ءَ چیلنج مکن، بزی دولت ءَ بزیر، بزی ایکڑ ءَ بزیر، بزی مراعات و نوکری ءَ بزیر، بلے مارا مگو، مئے خلاف جدوجہد مکن۔ ادا یکے کہ دو ووٹ نے، کسانے ویڈیو سوشل میڈیا بنائینی، 10,000 کلداری رسی۔ سوشل میڈیا ءَ منی خلاف پوسٹ دا، 500 کلداری رسی۔ گڑا تئی حالا مارا زر نہ رستگ؟ زر مارا ہی مارا ہاتھ نہ رستگ تا؟ بلے سر عوام مرچی ما شمے گوما مشورہ کنگا، پہلا آغاز شمے گوما کنگا ہے کہ آؤکیں الیکشن ءَ ما اے سرمایہ دارانی مقابلہ ءَ اوشتگایاں، اے جاگیردارانی مقابلہ ءَ اوشتگایاں۔ منی کرا دولت نے۔ آ گوشی ما ناجائز دولت کمائینتا، ما مردمانی ایمان ءَ بایا زیراں، ما شمے کرا اتکاں یک نیمے سرمایہ داراں، یک نیمے جاگیرداراں، او یک نیمے یک ماہیگیر بچے سوے سورے چکے، 4 ماہ جیل بھی ہمے باں، قید و بند ہمے برداشت کناں، ایف I R ہمے برداشت کناں، ہڑتال و جلوس ہمے کناں۔ مرچی تربت ءَ 7 روچ ءَ بالاچ مولا بشک ءِ لاش ایرے، اے لاش ءِ سرین ءَ نندوک کئے بیتگاں؟ ایشانی سرین ءَ نندوک کئے بیتا؟ کجا میر بیتا؟ کجا سیاسی جماعت بیتا؟ حق دو تحریک ءِ قیادت، حق دو تحریک ءِ کارکنان۔ ادا مات تڑپگایاں، ماتانی ارس گروک کس نے، گوارانی ارس گروک کس نے۔ اے سیاسی جماعت، اے میر، اے قودا کس نے۔ وقتے کہ مات لخت جگر، مات گوما حق دو تحریک نندی، نوجوان گوما حق دو تحریک، ڈالر مافیا کے خلاف حق دو تحریک، لیڈ مافیا کے خلاف حق دو تحریک۔ شما ہمے خاطر اگاں مارا ووٹ نہ رسی کہ مئے کرا زر نے، مئے کرا دولت نے، ما سر عوام شمارا گزارش کناں، سر مئے نی لوگ ایں۔ اگاں گوادر ءِ مہلوک 300 منا ووٹ اگا نہ داں، ادا من داتگے لوکل گورنمنٹ الیکشن۔ پورا ضلع گوادر شہر و دیہات تا بلدیاتی الیکشن ما شمارا گو کہ سورے ہشت وارڈاں، ای ہشتیں وارڈاں منا بدے، شما ہشتیں وارڈ منا داتا۔ ہشتیں وارڈ ما شما کامیاب کو، بلے آؤکیں الیکشن بلا بلا مکار و سرمایہ دار پیداکا۔ ما سرے یک مردمے ءَ بھی ما پیسہ دات نہ کناں۔ او نہ دیاں، بلکہ شما بدے۔ بلکہ شما بدے۔ انی ڈبہ ءَ ما ایر کناں، شمارا چہ زر گراں۔ اے ڈبہ ءَ ما گوادر ءَ ایر کت نہ کناں، نہ کناں نے۔ بلے سرا ایر کناں کہ سر منی لوگ ہے۔ سر منی لوگ ہے۔ ادا ما ایر کناں۔ ما شمارا بھی درست کناں کہ آؤکیں الیکشن ءَ ما اے سرمایہ دار جاگیردار ایشی مقابلہ ءَ ما اوشتاں۔ سورے یک چکے، یک میدی بچے، یک سرمایہ دار مقابلہ ءَ اوشتی۔ سورے مردم ساتھ داں۔ دست و کم کو۔ سورے مردم ساتھ داں۔ گڑا ادا بعد سورے کراسا یک بوڑے بلکی کہ ادا دگر داخلہ پابندی، کس تکلیف مکا سورے آئے۔ بعد بورڈ بلکی کہ ادا کس تکلیف مکا، ادا کس مئے، ادا صرف اور صرف ادا اگا کٹی گڑا ادا سورے بچہ ووٹ رسی، دگہ کس نہ رسی۔ ہاں، ما ہما مردماں کہ مرچی 40 سال ٹولہ ءِ ہمراہ آں، ما آیاں گوشگ لوٹاں کہ ڈور ءِ چیک پوسٹ ءَ کہ تئی توہین بیتا، ترا کیا بچاریتا؟ وہ سوال ءِ جواب بدے۔ ما ہمے میر دیتگا، میر ڈور ءِ چیک پوسٹ ءَ گاڑی ءَ چہ ایرگیں ڈگی ءَ پچ کنگا۔ مرچی تو ڈگی ءَ پچ کنگا بچتگے، مئے وجہ ءَ چی؟ یک دو تحریک ءِ وجہ ءَ چی؟ شما سورے عوام آؤکیں الیکشن ءَ ما اوشتا۔ اشاں گو بلکہ ایف I R کنے نہ اوشتی۔ ما و شما مارا جیل بکتے، ما جیل تا تمہارا کٹتگا، جیل تا چہ کٹتگا۔ مرچی وتی پورے پاکستان ءِ لیڈر آرتگا چکر رینگا ایتے ضلع گوادرا۔ یک عام مردمے روڈ سرا گرگا، جنڈیا گوشتا دے گیا، حق دو تحریک کو جھٹکا۔ من تئی حسین واڈیلا برتا واجہ۔ من تئی حفیظ کیازئی برتا۔ من تئی آؤکیں روچا بغیر من کیا کیا براں۔ کمو روچا بعد من کیا کیا براں۔ تو روڈ سرا یکے جنڈی دے کہ حق دو تحریک کو جھٹکا۔ صبر بدار، پادا بدار۔ من کیا کیا براں۔ تئی ہما کہ کشا چکر رگئے آیا سنبھال۔ کمو آیا سنبھال۔ انشاءاللہ آؤکیں چند روچا بعد بچا کئے کئے رو۔ باقی منی جدوجہد یا ساحلا نہ شتا منا چپل بجنے۔ صرف 6 ماہ تا ٹرالر مافیا۔ بچارا کئے مئے بچانا جان۔ چارا ما کئے کماشا بے عزت کت۔ ما چارا کجام ٹرالر مئے دریا ماہیگیرانی ماہوراں با۔ ما چارا کجام ٹرالر مئے ماہیگیرانی سرا فائر کن۔ ما چارے ادا منشیات اڈا۔ ما چارے منشیات اڈا۔ کئے چلائینی؟ صرف 5 سال مارا بدیتا۔ و انشاءاللہ ما مرچی سرا چہ ایشی آغاز کنگائیں۔ شمارا چہ ہمیں پدا ما وعدہ دیراں۔ اے مکار، اے دجال پدا کایاں دروگ بندگ۔ سورابی نمائندہ کہ نی واجہ پلانی بچہ نہ کتا، پلان بچکاں۔ بچہ نہ کتا زامات کاں، زامات نہ کتا وسرکی کاں۔ نی پلانی بچار، مولانا مچار، چک چکی و لیڈری غریب ہے کہ۔ غریب لیڈری بکن۔ نا، اے لیڈری میرانی کارے۔ باید میرانی بچ لیڈری بکن۔ بلے نی ما فیصلہ کنے کہ ترا 40 سال میر بچ لیڈری کتا، نی لیڈری ماہیگیر بچ کنا، ماہیگیر بچ کنا۔ شما مارا ساتھ ہے۔ اے آؤ بھی اچو آستے کنگے، بی این پی والا ویڈیو بنائے کہ آؤ تامل نہ کنگے سر والا۔ شما مارا ساتھ ہے، مارا ساتھ ہے۔ زر والا کہاں؟ بریف کیس والا کہاں؟ پدا دروگ بنداں۔ چپل جلے چپل۔ انشاءاللہ ٹرالر مافیا خلاف سورے عوام، کم سے کم سورے ہمیں کدا پولنگا، اشانا یک پچے ووٹ مرسی۔ اگر سورے نمائندہ لاتے ہا، اشان واسطہ گاڑی بندوبست کا، گاڑیاں سوار بیتے۔ گاڑیاں یعنی سوار بہ۔ اگر پلاٹ لالچ دا، پلاٹ بزی۔ اگر زمین لالچ دا، زمین بزی۔ ووٹ منی۔ ووٹ گوش کے۔ ووٹ اب تو تیری کے۔ تاکہ آیا ووٹ بعد بگوشے، 40 سال تو منا بٹے تا، ترا مو چکرے بٹے تا۔ تو 40 سال من پاندگا ہے، مترو یک چکرے بٹے۔ انی پدا دومی سوال شمارا چہ ہمیش انت، چے دستا چست کر جواب پدے، میڈیا بھی پیش دارگا۔ ما اوٹا اوشتا، ما اوشتا۔ شما اوشتا، اوشتاتے۔ ما اوٹا اوشتا، ما اوشتا۔ شما ساتھ ہے۔ آپ اچھی اوشتاتا کئی والا ہے، چے گوشاں؟ آن دست کسی چست نہیں۔ اوٹا بوشتا، پدا دست چست کرے۔ اچھے آنے اوشتا بارے۔ اوٹا بوشتا، ساتھ ہے، ساتھ ہے، ساتھ ہے۔ انی ما دا ڈبہ ایر کنا۔ سر والا اوٹ بھی دے گی، زر بھی دے گی۔ شمارا ما چندہ بھی گرا، اوٹ بھی گرا۔ پرچہ گرا، پرچہ گرا۔ وقتے کہ تو میر کرا رہے، سورے لاتی مردم میر بیٹھکا شتا کہ ترا ما اوٹ داتا، گوشتگے اوٹ تو منا زر زرتا داتا۔ وقتے کہ شما منا زر داتا، شما مردمانی چیکا گرے کہ من ترا زر بھی داتا، اوٹ، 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 اوٹ۔ دوست داتا۔ وقتے کہ تو میر بیٹھکا شتگا ترا جواب نہیں رستا کہ تو منا اوٹ داتا، واقعی داتا، بلے واجہ زر زر داتا۔ او مرچی شما مارا ہمیں دوئیں گپا جنے باندا کہ مولانا ترا اوٹ بھی داتا، ترا زر بھی داتا۔ تو کار بھی کم ہے واسطہ۔ انی ما ڈبہ ایر کنا، محمد مصری کونسلر، میں شی پتا چیز کش۔ زکات کش۔ اے ڈبہ پیسرا میں کونسلر، میں قودا، میں لیڈر سرے، پیسرا ہمیں افتتاحی کنا۔ اشیا بعد ہرچی اللہ موتی عوام کو گشتا ہوتی عوام کو۔ منا سرے سچے عوام، ہر مردمے، ہر مردمے، منا صرف 1000 کلدار بتا، 1000 کلدار بتا بس۔ دیکھ زیادہ مت، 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 مت۔ چکا ملا، چکا ملا، صرف 1000 کلدار، صرف 1000، زیادہ ہے۔ انشاءاللہ شمے ہمیں 1000 کلدار مارا پتیا شکست دے۔ شمے ہمیں جدوجہدا ما پتیا شکست دے انشاءاللہ۔ یہ دا لگی، یہ دا لگتا میڈیا پیش در گئے۔ ما پدا شمے پورے سورے عوام، سورے نوجوان، سورے کماشانی، سورے چکانی، ما سچے نہ خراج تحسین پیش کنا۔ انشاءاللہ 8 فروری انشاءاللہ حق دو تحریک کامیابی۔ زندہ باد سورے عوام، زندہ باد سورے عوام انشاءاللہ۔ سربندر ءِ عزت داریں برات واجہاں شما اتکے جرگہ ءِ توکا شرکت کو، تمامیں برات واجہانی ما شکر گزاراں، دل جہلانکی ءَ سجنانی منت واراں۔ اور کسے کہ آئیگیں الیکشن فنڈ ءَ کہ مولانا ءِ ہمراہ داری ءَ الیکشن فنڈ جمع کنگیں، تمامیں براتانی ما دل ءِ جہلانکی ءَ گوں منت واراں کہ لائن بہ بنائیں، انشاءاللہ لائن سر بیائے تا ترتیب گونا۔